سچو ناهيان سپرين مون منجهه ڪيئي ڪوڙ. ان الانسان لفي خسرن پيم جا پروڙ. ته مون منجهه عيب اروڙ، تون پردو رکج پاڻ ڌڻي. دوستو هاڻي ان جي معنيٰ توهان کي ٻڌايون. چئي ٿو ته ان الانسان لفي خسرن پيم جا پروڙ. جڏهن خبر پيم ته انسان خساري ۾ آ ته مون منجهه عيب اروڙ، مون ۾ عيب ڍير، مون ۾ عيب ڍڳ، مون ۾ ڍير پنهنجا عيب انبار، تون پردو رکج پاڻ ڌڻي. دوستو توهان کي شعر ڪيئن لڳو؟ جنهن کي خبر هجي ته هي شعر ڪنهن جو آ ته ڪمينٽ ۾ لکي ٻڌائي توهان جي وڏي مهرباني ٿيندي. حق موجود، جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي. سدائين آباد رهو پنهنجو خيال رکو. حق موجود دوستو.